अस्सलाम वालेकुम नाजरीन, आज हम ज़िला पुलवामा के मित्रगाम गांव में मौजूद हैं, जहां पे हम मौजूद हैं महजूर घर में, जो कि शायर कश्मीर मरहूम गुलाम अहमद महजूर साहिब के रिहाइश घर भी रह चुके हैं। यहाँ आज कुछ कदीमी किताबों की एग्जीबिशन की जा रही है, जिसमें फारूक रेजू शाह और अंजुमन कश्मीरी साहिब मेहमान खुसूसी के तौर पर मौजूद है। नाजरीन, इन कदीमी किताबों और दीगर तबरुकात के कस्टोडियन जनाब मोहतरम नदीम महजूर साहब भी यहाँ पर मौजूद है, जो इन कदीमी किताबों और दीगर तबरुकात की एग्जीबिशन करने जा रहे हैं। अत महजूर सबन वजन लोग बे जिंदगी हुन साज मोन इजहार कर वन राज मोन गुल तो मोन बुलबुल तो मोन बाग तो मोन बोल वन बुलबुल खुश आवाज में बुलबुल खुश आवाज में रात मंगल जरवे कुश चमनस अंदर संजय दितस लंज कड़ शहबाज मोन शहबाज कलंदर वाह वाह बिल्कुल ये कत हज़रत बुलबुल शाह का जिक्र भी है। हाय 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 तसव्वुफ का जिक्र, इवन बुले शाह का जिक्र है। बह वन वनकस यह कत यथ कौमस पन्निस कशीर हिंदिस कौमस खास अख कत वन बह महजूर साहब जामत कह रतन हिंद तो मोज गुजरे तम थो अकीद नाम जामियास मज तिमन वसीयत कर हिंद खतर क्या कर अम पे द्राव यह औलाद अम क्या कोर हिंद खतर अमिस वन औलाद सालिया होस अवलिया तम सज मोज और अजिक औलाद अगर मालिस माज बत वात टाइमस पे थल लगानस कलस गो एहतराम कूता बोड़ चीज अमि रोज न कुन जाए शफकत कहें, यह गई खत्म मज खास कर फकरत यह रूहानियत दबाव यूत पोशीद यूत यह खत्म यूत जवाल ये लुकन पतमन 40 वर्यन गो मज कुछ समसुतर कोरुक कह हेकान अत कह रुकवित अत तूफानस अत कित गि हल अख मरीद रहीम सबन युस बंद कोरुक अकिस रातस जेलस मज बुनिल कोर रहीम सबन आसे मुबारक त्रोक जमीनस बलम अम पत गो बुनिल अरब बल गई नेस्त नाबूद जाओ तुमसे कोई कुछ नहीं पूछेगा। आज रात के वक्त ऐसी आवाज़ दूंगा कुर्रह मशरक की तरह ज़मीन का तख्ता गवरह की तरफ हिल जाएगा। यह बादशाह रहीम महजूर सब लिखा हयात रहीमस मज सुबह गाश नस तान 2 बज रोज गो बुनिल स्टार्ट अरब लक्ष बद लुक नंगे ज़मीनों में इबादत कर रहे थे, बोल रहे थे यही क़यामत है, मगर वो क़यामत नहीं थी बल्कि जनाब रहीम का एक इशारा था। यह गई शान रहीमी गई तिहंदी औलाद इकबाल कार क्या बुजुर्गों आपका बाबा साहब वहाँ दफन भी है। सारी बुजुर्ग महजूर सबन मोज दफन महजूर सबन जद अमजद ब्रमजन तल दफन लेकिन मे बासान ज्यादा महफूज गवर्नमेंटन कर सठा बेकदरी यह नो 2005 पे तिथे कन बिल्कुल बिल्कुल असली हुलिया बिगाड़ दिया। बिल्कुल बिल्कुल इसको वापस अपने पे लाओ। ना DC ना डिविजनल कमिश्नर कह योकुन तवज्जो दिवान यह जवाल अजल लिखित डेकस सह तुलन ये कौमस बहुत कौमस कत वन। डॉक्टर इकबाल की बात कर रहे थे आप, डॉक्टर इकबाल सबस पे पता हयात रहीम सूज महजूर सबस दोनस यह पार और सह गो खुश तम वुच यह अजीम हस्ती मज बादशाह रहीम यह हस्ती और यह मुलाकात हजरत महजूर कश्मीरियस नश अत मुतलिक और तथ मुतलिक खत अख तम लिखमुत वस दिल्ली म्यूजियमस मौजूद तमिक नुस्खा अस नश मौजूद तो वन अर्ज कर बिल्कुल डॉक्टर इकबाल साहब वारिया खत किताबत कर महजूर सबन यथ हिंद खतर महजूर सबस कि मित्रगाम डाउन टाउन शहर खास मज मुलाकात तम सात महजूर सब टंकीपोरा रोजान बिल्कुल तम सात महजूर सब टंकीपोरा रोजान। तो वन अर्ज कर पन्निस अकिस कौमस कि तुह क्या करा कह कम अज कम बुजुर्गन खिलाफ मह करू कह कत क्या दोयम कत में करान कैंचन कि या दुनिया मज वनकस कह फकीर बिहत यम नकली यानी कि सूफी पलो लगित लुकन धोखे दिवान लोग यह प्रजनावन तुह पान और बे तिम लुक करोक तिम फकीर करोक नंग यम सहर करान यमो सहरो कोर सानिस रसूल खुदायस आजार वातनोवुक सान टाठन तिहंदन औलादन वातनोवुक सहर यम करान यम करोक नंग और बे मह करो सूफी बुजुर्गन सत करो छेड़ कि यह जवालियत में यह सो बह आज वनान कसम तमिस बादशाह रहीम सुन और यम दरबारुक अगर तुम
لُکو یِم تُہۍ بوزان چھِو یِم میٛٲنۍ کَتھ یَتھ منٛز آسَن تِم تہِ لُکھ بوزان کہِ یِم یَتھ خٕلاف آسَن گۄڈٕ تھٲیزیو یاد اگر کانٛہہ لٮ۪کہٕ مےٚ کَڑِ تَمہِ برونٛہہ تھٲیزیو اَکھ کَتھ یاد جناب غیاث صٲب رحمتہ اللہ علیہ جناب رحیٖم صٲبَس نِش دُنیا منٛز نیرنہٕ برونٛہہ دوٚپنَس میٛانٮ۪ن یِمَن 3 اولادَن کَر حظ ٲخری نظر دوٚپنَکھ آنام چہِ بے نظر خاکرا کیٖمیا کُنَد مجسرا ہُما کُنَد وسگرا ؤلی کُنَد دوٚپنَس بہٕ چھُکھ اَتھ کیٛاہ فرموونَس جناب رحیٖم صٲبَن دوٚپنَس یِم حظ ژٕ کَتھ حظ چھُکھ مےٚ وَنان یِمَن کَر نظر ژےٚ حظ چھے سۄ نظر اگر نظر خاکَس کَرَکھ کیٖمیا بَنہِ اگر نظر ہوٗنِس کَرَکھ اولیا بَنہِ اگر نظر مَچھِ کَرَکھ تہٕ یہِ حظ ہُما بَنہِ چانہِ گۄڈنِچہِ 7 پیٖرِ تھایَم اَزلَے مقبوٗل یُس یِمَن سۭتۍ یَتھ دُنیاہَس منٛز رَلہِ تٔمۍ سٕنٛز 7 پیٖرِ تہِ کَرٮ۪م اَزلَے مقبوٗل بہٕ چھُس تٔمۍ سٕنٛز 5ِم پیٖر جِنابِ غیاث صٲبٕنۍ لیکھو برونٛہہ تھٲیزیو یہِ سوٗنٛچِتھ اور یُس حظ یِمَن ہٕنٛز بدخِلٲفی یَتھ دُنیاہَس منٛز کَرِ روزِ مَشرَس تانۍ ترٛاوَن زٔمیٖنَس منٛز تھوٚد تُلٮ۪س نہٕ کٕہٕنۍ یہِ چھُ بادشاہ رحیٖم سُنٛد فرمانہٕ جِنابِ غیاث صٲبَس حضرت محبوب عالمَن سُہ پانہٕ چھُ لیوٗکھمُت مخدوٗم منڈل مخدوٗم صٲبَس یہِ چھُم تۄہہِ تھاوُن اَتھ مُتعلِق یہِ وَنُن کہِ اَتھ پٮ۪ٹھ دِیِو کٔرِو عمل یِمو کٔرِو تۄہہِ کیٛاہ چھُو کَرُن تُہۍ کِتھ کٔنۍ چھُو دیٖن پھٲلاوان مےٚ چھُنہٕ تَتھ سۭتۍ کٕہٕنۍ تہِ کَرُن اور بہٕ چھُس نہٕ کانٛہہ مُفتی نہ چھُس بہٕ کانٛہہ دیٖن زانَن وول نہ چھُم کانٛہہ علمِیت سِوایہِ یِمَن پنٛنٮ۪ن حضراتَن ہٕنٛز یِمَن ہٕنٛز چھُم سورُے علمِیت خۄدا تعالیٰ ہَن دیُتمُت شُکُر تٔمِس بادشاہ رحیٖم تہٕ یَتھ پنٛنِس دربارَس کُن شُکرانہٕ بہٕ ادا کَران تہٕ مےٚ چھُ یہِ دُنیا کٔرمٕژ ترک کیٛازِکہِ ییٚلہِ مےٚ یہِ وُچھ یہِ چھےٚ کیٛاہ دٔلیٖل یہِ چھِ بدل دٔلیٖل یہِ ہٮ۪کہٕ نہٕ بہٕ وٕنۍکٮ۪س یَتھ منٛز تۄہہِ لُکَن ؤنِتھ کِہیٖنۍ نہٕ تہٕ حضرتِ بابا داوٗدِ خاکی رحمتہ اللہ علیہ یُس زَن اَسہِ نِش چھُ اَکھ نُسخہٕ اَکھ بابا ریناہَس پٮ۪ٹھ لیکھان حضرتِ محبوٗب العالمہٕ سُنٛد تحریٖر مےٚ نِش موٗجوٗد کہِ مےٚ نیرنہٕ پَتہٕ ہسا سنبھالہِ میون ییٚتٮ۪تھ یہِ حُجرٕ میون ییٚتٮ۪تھ یہِ مجلِس یُس سجاوِ یہِ بابا رینا مخدوٗم منڈوَس منٛز یُس ہسا مےٚ پَتہٕ أمۍ سٕنٛدِس اَتھ فرمانَس میٲنِس فرمانَس چیلینج کَرِ یا أمِس پٮ۪ٹھ پاروی کَرِ نہٕ أمۍ سٕنٛز دستہِ بیت کَرِ نہٕ اِنکار کَرِ سُہ ہسا وۄتھِ روزِ مَشرَس منٛز سورٕ سٕنٛزِ شکلہِ منٛز اور یہِ چھُ حضرت محبوٗب العالم رحمتہ اللہ سند اور سند چھِ مےٚ نِش موٗجوٗد أنٛدرٕ کَنہِ موٗجوٗد یِم چھَنہٕ اَسہِ یِم سیٖنہٕ گیزٹ کینٛہہ اور بہٕ چھُس وَنان آز تام روٗدُس بہٕ خاموش 13 ؤرۍیَن 10 ؤری گٔے مےٚ دُنیاہَس ترٛٲمٕتِس آز درٛاس بہٕ وۄنۍ اوپُن کٔشیٖرِ اَکھ اعلان کَرنہٕ یِتھ کٔنۍ مہجوٗر صٲبَن یَتھ کٔشیٖرِ خُشیار کٔر مہجوٗر صٲب تہِ گُزریو اور سُہ تہِ درٛاو ییٚمہِ دُنیا منٛز اور کٲشُر قوم تہِ شوٚنٛگ تٔتھۍ سۭتۍ یہِ چھُو تۄہہِ پیٚیوٕ تۄہہِ مانُن آز درٛاس بہٕ یَتھ کٔشیٖرِ منٛز بیٚیہِ حضرتِ مہجوٗر صٲبٕنۍ سُہ علم ہٮ۪تھ اگر تَگوٕ بوزُن یہِ چھُسو بہٕ تَس خۄداے سُنٛد وعدٕ کَران کہِ اگر میٛانہِ کَتھِ أکِس پٮ۪ٹھ پٲروی یہِ چھُ بَڑٕ بُزرگَن سانٮ۪ن تِہِنٛدِ برونٛہہ یہِ اگر ہسا تِم حضرات اگر بہٕ چھُس یِمن لُکن وَنان اگر ہسا تُہۍ میٲنِس أکِس کَتھِ عمل کٔرِو تۄہہِ گٔیوٕ 1 ؤری ٲسۍ وٕ ہرتال کران 6 رٮ۪تن ٲسۍ وٕ ہرتال نوجوان آیہِ ییٚتہِ سٔتراونہٕ اور مےٚ چھُ 2010 منٛز تہِ آمٕتۍ یور بُزرگ کینٛہہ کٔشیٖرِ ہُنٛد فٲصلہٕ حظ گوٚژھ گژھُن مےٚ ووٚن تصوُف چھُ گۄڈٕنیتھ اَسہِ واپس اَنُن بِلکُل تی چھُ مےٚ وَنُن کہِ یوٗت کال نہٕ یِمن بُزرگن یِمن چھِ ناراضگی بیٚیہِ چھِنہٕ یِمن کِہینۍ یہِ دیُتمُت تۄہہِ اِشارٕ رحیٖم صٲبُن اکھ مٔریٖد ہیا اگر ییٚتہِ کِس ییٖتیاہ نوجوان چھِ وٕنکیٚس تِتر بِتر یِم وٕنکیٚس جیلن منٛز چھِ یِم وٕنکیٚس قبرن منٛز چھِ نوجوان یہِ چھُو تۄہہِ پَنٕنۍ اعمال آپ نے بہت اچھا میں دیکھ رہا ہوں کہ جو کشمیر کا میڈیا ہے جو روحانیت پہ زیادہ دھیان نہیں دے رہا تھا میں دیکھ رہا ہوں پچھلے کچھ سالوں سے کہ اس میڈیا میں بھی روحانیت آنے لگی جو کہ بہت ہی اچھی بات ہے کیونکہ اگر کوئی قوم تباہ ہوتی ہے کوئی قوم صفحہ ہستی سے مٹتی ہے کسی قوم کا نام و نشان نہیں رہتا ہے مٹ گئے جہاں سے وہ جو جہاں سے مٹ گئے نہ مصر رہا نہ بائزنٹین سویلائزیشن رہی نہ رومن سویلائزیشن رہی نہ ہلاکو خان رہا نہ وہ منگول رہے مجھے یہ بتائیں ریزن کیا ہے وجہ کیا ہے وجہ ہے روحانیت سے دور ہونا اسپرچویلٹی سے دور ہونا اور یہاں پہ میں کیوں آیا میں مشکور ہوں ہمارے ظفر صاحب کا ہمارے جماعت اعتقاد کے ساتھ جڑے ہوئے ہیں صوفیانہ چلا رہے ہیں اور بہت کام کر رہے ہیں ہم شہر خاص میں پرسوں ہی تھے چند دنوں پہلے اور آج متر گام آئے
آپ کے علاقے میں آئے, آپ اس یہاں کے میڈیا انچارج ہے, ہم یہاں پہ اس لیے آئے کہ ہم اپنی آنکھوں سے دیکھیں, ہم دیکھیں کہ مہجور صاحب کے ساتھ بھی بڑا زبردست لوگوں نے اس کا نام پر پتا نہیں کیا کیا دنیا کو بولا, کشمیر مہجور, شاعر کشمیر اینڈ آل, سب بہت ساری چیزیں بولی. لیکن یہاں آ کر دیکھ لیجیے, بڑا یہ میرا جس پہ ہم نے شور اٹھایا جب میں یہاں تھا, جب یہاں میں نے جلسہ کیا, کہا کہ اس کی میراث بچاؤ, اس سے زیادہ بری حالت میں تھی. لیکن مجھے یہ نہیں یقین تھا کہ اس سے زیادہ برا ہو گیا ہوگا. اس کی تباہی اتنی ہو گئی ہے, نہ کوئی ہیریٹیج سائٹ. یہ کیا ہے, یہ تو یہ شڈ ہوتے ہیں نا, یا دریا کے کنارے پہ شڈ, ویسے دریا کے کنارے والا جیسا شڈ بنا کے رکھ دیا. ہیریٹیج سائٹ جو ہوتی ہے, ہیریٹیج سائٹ ورلڈ ہیریٹیج. جب ہم کہہ رہے ہیں ہمارے مہجور شاعر کشمیر تھے, صوفی شاعر اس کو پریزنٹ ہی نہیں کیا, کیونکہ پچھلے 60-70 سال میں زیادہ کمیونسٹ رجیمیں رہیں, لیفٹسٹ ٹینڈنسی تھی. بیکاز آف لیفٹسٹ ٹینڈنسی جو ان کا آئیڈیالوجیکل سوچ تھا, وہ صوفیت کو زیادہ دھیان نہیں دیتے تھے, اور ہمارے مہجور کو انہوں نے ایز اے صوفی کبھی پریزنٹ ہی نہیں کیا. انہوں نے بہت سارے لوگوں تقریروں میں بولتے تھے مہجور تو کمیونسٹ تھے, کیونکہ وہ اپنے آپ کو اس میں ایڈجسٹ کرنا چاہتے تھے, جبکہ بالکل غلط ہے. آج یہ دیکھیں انجان کشمیری یہاں پہ ہے, وفادار موجی, جو اس وقت ساری دنیا گنگن آ رہی ہے. آپ کے سامنے ہے انجان کشمیری, بڑے زبردست شاعر ہے, آج کے شاعر, اس وقت کے شاعر, زندہ جاوید شاعر, آج کا مہجور, آج کا شمس فقیر, آج کا نیام صاحب. اب مجھے بتائیں, جب آپ صوفی شاعروں کو بھی کوئی دھیان نہیں دیتے ہو, صوفیت کو دھیان نہیں دیتے ہو, بہت بتایا آپ نے لائبریری, اور دیکھو وہ سامنے ہے, ذرا آپ اس پہ دیکھیں, وہ درخت کے پیچھے ہے, 4 دیواری بنی ہے, وہ بھی ماڈرن برکس کی, جو کہ ہیریٹیج نام پر ایک مذاق ہے, اور اندر ایک کتاب نہیں ہے. اگر ایک کتاب ہوگی جا کے سارے پلوامہ کو لے آئے. میں آپ کے ذریعے سارے پلوامہ سے کہہ رہا ہوں, میرا لائیو جا رہا ہے, میں سارے پلوامہ کو جو پلوامہ صوفیت کا گڑھ تھا, جو پلوامہ کا نام جب پہلے ذہن میں آتا تھا, پہلے پلوامہ کا نام آتا تھا, ہم اس شہر میں جا رہے ہیں جو شہر صوفیوں کا ہے. اور جو اب میں آ رہا ہوں اصلی چیز پر, جو میں نے آج دیکھ لیا, میں بڑا مایوس تھا. میں ہی نہیں, سارا کشمیر مایوس تھا کہ ہمارے جو آپ نے دیکھا ہوگا, ہم نے اس پہ بڑا شور اٹھایا, 11 ٹرنک جو جواہرات سے بھرے ہوئے تھے, جو یارکند آئے تھے, کاش گڑھ سے یارکند آئے, جو 1937 میں انہوں نے لوٹ پاٹ کر دی. پہلے تو ریشیا حملہ کر رہا تھا, پھر انہوں نے بلبل صاحب کی امانت, وہ 11 ٹرنک وہ بلبل صاحب کے آستان پہ لانے کی کوشش کر رہے تھے, لیکن اس وقت کے چنگی لے کر بھاگ گئی دمیل سے, اور اس کے بعد وہ توشخانہ پہنچا. اس کے 2 ٹرنک نہرو صاحب کو دھان دیے گئے. ان کا کیا حساب ہے, یہ دے ہی نہیں رہے ہیں, ہم پچھلے صدیوں سے پکار رہے ہیں. پھر کرن سنگھ نے کوشش کی, یہ میرے مہاراجہ کی وراثت ہے, تو سپریم کورٹ نے بہت اچھا فیصلہ دیا, نہیں یہ گلاب سنگھ کے ٹائم کا نہیں ہے, یہ 1937 کا ہے. تو آنا چاہیے تھا وقف میں, لیکن وقف کے ذریعے ہی انہوں نے یہاں حنفیت تباہ کر دی. وقف کے ذریعے ہی حنفی نظام جو تھا, یہ پلوامہ 99.9% حنفی نظام تھا. یہاں کہاں گیا؟ آپ کوئی بھی مسجد دیکھو, پہلے باہر لکھا ہوتا تھا مسجد حنفیہ, کہاں ہے؟ اور اگر کہیں لکھا بھی ہے مسجد حنفیہ باہر, لیکن اندر جو امام ہے اس کو حضرت ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کا نام بھی یاد نہیں. لیکن آج جب ہم اندر گئے, جب میں ندیم صاحب سے ملا, جو پوتے ہیں ان کے, جو اعتکاف میں تقریباً 12 مہینے ہوتے ہیں سال کے, وہ 12 مہینے اعتکاف میں رہتے ہیں, اس میں اپنے کوٹری میں رہتے ہیں, اور بیچ بیچ میں کبھی جب کہیں صوفی سلسلے کی کوئی محفل ہو تو صرف اس میں جاتے ہیں. تو یہ جب میں نے دیکھا وہاں پہ, میں جو میری مایوسی تھی, جو کشمیر کی مایوسی تھی
کہ ہمارے خزانے جو ہمارے بلبل صاحب کے ٹائم کے تھے وہ کہاں گئے؟ آج ایک ایک کتاب دیکھ کر میں کہتا ہوں 11 ٹرنک جواہرات سے بھرے ہوئے کیا ہے شاہ ہمدان کے، اس سے یہ شاہ ہمدان کا ہے نا، یہ شاہ ہمدان کے، مجھے شاہ ہمدان کا دیجیے، یہ دیکھیں میرے ہاتھ سے ہی شاہ ہمدان صاحب کا ہے، پہلے میرے خیال میں ریئر آف ریئر خزانہ جو 11 ٹرنک ہمارے کشمیر کے لوٹے گئے ان سے 1000 ٹرنک اس کے سامنے کچھ نہیں ہے۔ یہ ہے ان کے اپنے ہاتھ سے اپنے قلم بند کی گئی اور اپنی مہر شریف، یہ ہے شاہ ہمدان صاحب کی مہر شریف اپنے ہاتھ سے، لیکن کوئی یہ دیکھیے حالت، ایک ہم کہتے ایک ایک لفظ اس کا ہمارے کشمیر کے لیے ایک تعویذ ہے، لیکن یہ دیکھیے اس کی حالت، کیونکہ کوئی انتظام نہیں کیا گیا پریزرویشن کے لیے، کوئی انتظام نہیں کیا گیا کہ یہ جو 2-3 ان کے تبرکات ہے کشمیر میں، ایک عصے مبارک ہے، علم شریف ہے خانقاہ میں، اور جو اس کی اصلی کتاب ہے اپنے قلم بند کی گئی وہ یہاں پہ محفوظ رہی۔ میرے پاس الفاظ نہیں ہے، میں حضرت مہجور صاحب کا، میں یہاں کے لوگوں کا، میں ندیم صاحب کا خاص طور پر شکریہ کروں، اس نے ایٹ لیسٹ یہ خزانہ اپنے پاس محفوظ رکھا۔ سیلاب آئے، طوفان آئے، میری اپنی لائبریری جواہر نگر میں سیلاب کی نظر آتش ہو گئی، نظر آتش نہیں، ہم برباد ہو گئی، دریا پانی نے تباہ کر دیا، لیکن شکر الحمدللہ یہ عنایت دیکھے ایسے کتابوں کی جو خود شاہ ہمدان نے لکھی ہو، امیر کبیر نے لکھی ہو، ایک ایک لفظ محفوظ ہے، یہ دیکھ لیجئے ایک ایک لفظ محفوظ ہے، جو اس نے ہائی لائٹ کیا ہے خود شاہ ہمدان نے وہ بھی محفوظ ہے، جو انہوں نے کشمیریوں کے لیے یہاں دیے تعویذ پاک۔ تعویذ 2 قسم کے ہوتے، ایک تو سحر ہوتا ہے، سحر کو ممنوع ہے، ہمارے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے سحر ممنوع کیا، لیکن جو تعویذات قرآن ہے، جیسے اگر انجان کشمیری کا گلا کھول دیجئے، ذرا مجھے وہ تعویذ دکھا لیجئے، یہ تعویذات بزرگان سے، یہ شکر الحمدللہ، یہ رکھ لیجئے محفوظ۔ اب یہ مجھے بتائیں، یہ تعویذات، یہ ہے تعویذات کا ذکر جو ہمارے شاہ ہمدان نے خود رحمت اللہ علیہ، ہمارے پاس الفاظ نہیں ہے حضرت بلبل شاہ صاحب کے تائیں اور شاہ ہمدان کے تائیں، ہمارے پاس کوئی الفاظ نہیں ہے جو ہم کیسے شکریہ ان کا ادا کریں، تشکر کا لفظ نہیں ہے ہم ابھی سیکھ سکے، لیکن اگر ہم تشکر نہیں سیکھ سکے، لیکن ان کی جو امانت ہے، ان کے خزانے ہیں، ایٹ لیسٹ ان کی ہم قدر کرتے۔ شکر الحمدللہ، شکر الحمدللہ، ندیم صاحب کو خود روحانیت، گرینڈ سن ہے مہجور کے، اور حضرت مہجور جو حضرت رحیم صفا پوری، حضرت رحیم صفا پوری پر لاہور میں کتاب چھپی 200 سال پہلے، لاہور میں 200 سال پہلے کتاب چھپی، اور وہ کتاب پڑھ کر حضرت اقبال تشریف لے آتے ہیں متری گام، اور حیات رحیمی وہ آتے ہیں متری گام، اور متری گام میں ملتے، یہاں پہ بناتے ہیں بہت سارے دارالعلوم رحیمی ہیں، وہ رحیمی وہ نہیں کہتے ہیں جو اصلی رحیمی یہاں کا تھا، حضرت رحیم صفا پوری کا نام نہیں لیتے، پتہ نہیں کیا کیا رحیمی بولتے رہتے، لیکن اصلی جس پہ کتاب لکھی، جو ہماری آئیڈینٹی ہے کشمیر کی، وہ ہمارے حضرت رحیم صاحب جو تھے، ایک بہت بڑے مفکر قلندر، اور اس کا بھائی، اس کتاب میں ذکر ہے، پڑھ لیجئے کتاب، یہاں متری گام آ لیجئے، حضرت اعظم صاحب کا، جو حضرت اعظم صاحب منتقل ہوئے تھے صفا پور سے، وہاں پہ تھید میں منتقل ہوئے تھے اپنے 40 طالب کے ساتھ، اور تھید میں جہاں پہ آپ کا SKICC ہے، وہاں پہ
उन कब्रों को बिल्डोज किया गया। शुक्र अलहम्दुलिल्लाह जब बिल्डोज़र इसी हज़रत अब्दुल रहीम सभापुरी के बरादर के पास, कब्र के पास पहुंच गया, वो जो उसको पैरालिसिस हो गया जो इसको चलाने वाले को, और वहाँ पे वो फिर वहाँ के हाकिमों ने कहा कि एटलीस्ट अब ये आस्थान तो रहने दो। शुक्र अल्हम्दुलिल्लाह वो हज़रत आज़म साहब का आस्थान महफूज है, लेकिन बाकी 40 मसमार किए गए क्योंकि 50 लोगों के लिए उनको गोल्फ स्प्रिंग बनाना था, गोल्फ कोर्स बनाना था। ये हालत की इन्होंने बुजुर्गान दीन की। मैं देख रहा था अंदर सूफी जंतरी है, सूफी हज़रत अबू हनीफा से शुरू, हज़रत उवैस करनी से शुरू, हज़रत जुनैद बगदादी से शुरू, सोहरावर्दी कबीले से शुरू, हज़रत कादरी कबीले से शुरू, यसवी कादरी सिलसिले से शुरू, नक्शबंदी सिलसिले से शुरू, तमाम बुजुर्गान का जिक्र है। अंदर पड़ी है, उसमें भी कश्मीर के कितने बुजुर्गान हैं जिनका उर्स पाक क्या लोगों को आज उनके आस्थान नहीं मिलते। मैं एक देख रहा था कनक ऋषि, कहाँ है आस्थान, किधर है? रिश्वत का नाम ही नहीं ले रहे हो। अवर ऋषि, अहमद ऋषि, रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम, ये मैंने नहीं कहा, ये कहा शेखुल आलम ने। अवर ऋषि, अहमद ऋषि, रसूल पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम। जब उन ऋषियों का सिलसिला भी खत्म, उनके आस्थान शरीफ भी कभी जलाए। मुझे मिला एज ए डिप्टी कमिश्नर मौका फिर खानकाह पना बनाने का। बहुत सारे लोगों को बर्दाश्त नहीं होता, मैं क्या कर सकता हूं उसमें, वो तो फिक्रिये की बात है, वो तो फिक्रिये की बात है। मेरा जब बुलबुल शाह साहब मैंने बनाया, फिक्रिये की बात है उस बुलबुल शाह साहब, लेकिन मैंने छोड़ा नहीं क्योंकि मेरे साथ रूहानी इनकलाब आया था। मुझे खुद बुजुर्ग ने अपने उस आस्थान पे लिया था। देख लीजिए कमान पोस्ट, बहुत सारे लोगों ने कमान पोस्ट, आपने कमान पोस्ट का नाम सुना होगा। कमान पोस्ट का नाम जब आप सुनते हो आप सोचते हो शायद इंडो पाक बॉर्डर की लड़ाई है। अरे जनाब, कमान पोस्ट हजरत कमाल साहब का आस्थान है। हजरत कमाल साहब जो हजरत बुलबुल शाह साहब के बिल्कुल साथी रहे हैं, और उसका सिलसिला रहता है मोहिद्दीन साहब के साथ। मोहिद्दीन साहब के बेटे हैं ये अब्दुल्ला साहब, अब्दुल्ला के बेटे हैं बुले शाह, जो बुले शाह बहावलपुर में जाते हैं। अंदर किताबें हैं, अंदर खजाना है, वो खजाना बता रहा है कश्मीर का सिलसिला है बुले शाह, क्योंकि वो सिलसिले बुलबुल साहब से के थे। अब प्रोनाउंसिएशन वहाँ बुल्ले कहते, बुलबुल उनको बहावलपुर उनको आता नहीं है पूरा। खुद जनाब खाकी साहब के कलम मुबारक से ये देख लीजिए, ये असल कापी, और ये देख लीजिए इनका एक एक लफ्ज़ देख लीजिए, और ये जो जिल्दे में है ये है, ये जो असली किताब कलमी नुस्खा जो बाबा दाऊद खाकी रहमतुल्लाह अलैह ने अपने हाथ से तहरीर किया, अपने कलम से तहरीर किया। किन किन के पास, और आदू ने सील भी लगाई है यहाँ पे, और ये इनमें वो शख्सियात है जिनका एक यूनिवर्स है वो। और इन्होंने जो विरदुल मुरीदीन है, इसकी प्रिंट भी छपी है, मगर रियल कॉपी प्रिंट भी छपे, लेकिन ओरिजिनल कलमी नुस्खा मेरे हाथ में है इस वक्त। ये है अपने हाथ से लिखी हुई हजरत शिराजी साहब का कलमी नुस्खा। जरा मुझे दिखा लीजिए, सेंट्रल एशिया में शिराज में क्या ये है? बुखरान में जरा देखिए, बुखारा में देख लीजिए, समरकंद में देख लीजिए, काशगर में देख लीजिए, आप जो उज़्बेकिस्तान में देख लीजिए। ये कुरान शरीफ यहाँ पे है जो बच गया है वहाँ बगदाद में 900 साल पुराना, वो यहाँ पे है। जो दजला के पानी से बच गया है वो यहाँ पे है, वो 950 साल पहले का वो यहाँ पे है। और ये जो है ये एक ऐसी तारीख बयान कर रहा है, जब हलाकू खान ने हमला किया बसरा में, हलाकू खान ने बगदाद को जलाया, जब हलाकू खान ने 12 लाख हनफी मुसलमानों का तहते किया, जब हलाकू खान ने दजला में
लाइब्रेरी, ये गौर से सुने आप, जब लाइब्रेरी की, यहां तो खाली लाइब्रेरी है ऐसे ही नाम के लिए, पब्लिसिटी के लिए, जनाब हमने महजूर की लाइब्रेरी बनाई, एक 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 अखबार भी होता, अखबार भी नहीं, कोई पुराना फटा हुआ अखबार होता, फटा हुआ अखबार भी नहीं। जो लाइब्रेरी थी बगदाद में, उसमें लाखों लाखों हजारों लाखों की किताबें थी। हजरत अबू हनीफा का सारा लिटरेचर था, कुरान शरीफ थे, कलमी कुरान शरीफ थे, हजरत अली करमुल्लाह ताला के टाइम के कुरान शरीफ थे, हजरत फारूक आजम के टाइम के कुरान शरीफ थे, उनके लिटरेचर थे। हजरत अबू बकर सिद्दीक रहमतुल्लाह अलैह के थे, हजरत उस्मान रज़ियल्लाहु ताला के थे। और हजरत, क्योंकि दमिश्क वालों ने क्या किया था मैं उस पर नहीं जाना चाहता हूँ, दमिश्क और सीरिया में, लेकिन बगदाद में 570 के बाद, 570 ईस्वी के बाद जो वो बना था, ये क्या नाम है वहाँ का लाइब्रेरी, उस लाइब्रेरी से सारा हलाकू खान ने निकाल कर दजला में फेंका, और दजला इतना किताबों से भर गया कि वो फिर घोड़ा क्रॉस करके उन किताबों पर चढ़ के पार किया। ऐसे में ये कुरान शरीफ सादात लेकर आए। ये जो सादात थे जो यहाँ पे इनके साथ आए, हजरत अमीर कबीर के साथ, वो ये कुरान शरीफ लेके आए, और ये कुरान शरीफ आज महफूज है। इसके एक एक वर्के में एक एक हिस्ट्री है। ये दजला के उस पानी का निशान है जिसमें फेंका गया था, ये उस दजला के पानी का निशान है। ये है वो जब ये फेंका गया था हलाकू खान ने, और ये सादात लेकर आ गए। ये सरमाया नहीं तो क्या है? ये कुरान शरीफ की हाथ से लिखा हुआ बचना, और पानी भी इस पे हावी नहीं हो सके, इस कुरान शरीफ पे। इससे ज्यादा क्या हो हमारे पास मित्रगाम में सरमाया हो सकता है? और किसी कश्मीरी को मालूम भी नहीं, कोई कश्मीरी जानता ही नहीं, क्योंकि कश्मीरियों को दिमाग में ये डाला गया कि भाई अब भूल जाओ हजरत अबू हनीफा को, अब भूल जाओ इन आस्थान शरीफों को। नाजरीन, हमारे साथ मौजूद है कश्मीर के मशहूर व मारूफ शायर अनजान कश्मीरी। इनसे हम जानने की कोशिश करेंगे कि ये यहाँ पे क्यों आए हैं। इस वक्त हम मौजूद है, आपको बताते चलूँ कि इस वक्त हम मौजूद है महजूर घर, जो मित्रीगाम पुलवामा में है। वनकन योर आमुत क्या, अलबत् गई मैं तकरीबन लगभग 50 वरी योर यवान। बहुस 1970 में योर आमुत। 1970 में आज बह अम मूजूब कि ये अख शायर कश्मीर सुन घर, कशीर हंस बड़िस शायर सुन, तो बह बह ये अत सिलसिलस मज कि महजूर सब रफीक हयात अमे बह वुचमुत बतर डालबल बडगाम जिलस मज गाम, तमिस बरादर, सह मे पीर फकीर खुदाय, तो सह अमिस बरादर। तथ गरस मज वुचनस पे दोपन ज योर मित्रिगोम। तन पे आज तम गई 50 वरी में यवान। मे शायरी हूँ शौक, शायरी हूँ शौक। अजीज साहब बतर डालबल, सह बरादर 2 वरियन कूस। तो अमे कोर मे तमे सात सोदुई दोपन च दी मित्रिगोम, क्या मे शौक महजूर सोबन गर वुचनुक। ये वन अमे वोन सरबराह आज कुन खानदानुक, बह वोतुस तन पे बह पकान। आज गई 50 वरी, तमिस सत रूस बह पतम जिंदगी 13 वरियन। आप सब पतम 13 वरी दित मे कंटिन्यू तमिस सत हाजरी, यीतिस कालस सह द्राय यम दुनिया मज। तो वफादार मोज मे लिखम शे, तथ सू वजह त कि मे क्या लिख पे यूता तमिस तो मे दिली लगाव, दिली मोहब्बत। मेन मकसद क्या? आज योर यूनुक मकसद आज ये अनमोल खजान नजीम सोब, अमिस नश लिटरेचर महजूर सोबन पुरान तम खजान सह गो रोपो खोत त बोड़ खजान। यह वुचन खतर योर आमुत कह मेहमान, तो बह अमी खतर कि मे वोनमुत कि दी। तो वनकन बीठ तथ चाय ये बह बेहान पतमिस लोकचारस मज कि, तो वनकन वुच तिमन किताबन दीदार कोर तम 600 वरी 800 वरी 900 वरी प्रान। तो सह खजान तमन नश मौजूद। महजूर साहब सूफियत अलमबरदार, यह वन आम लुकन पता कह तम गरस मज कुछ खजान। आज वुच ब्रोह सोरे, तो अत तोर फिक्र शायद कश्मीर महजूर अमिस पत कन क्या पावर ताकत। यमी रहम साहब गो ये आगुर,
تو رحیم صٲبن گو یہ سا یہ یارِ کلان ییٚتیُک أمِس نیتر اوس سُہ گٔیے آبہٕ صٲب تٔمۍ سُنٛد مول اوس بوٚڑ بارٕ فقیٖر خۄداے پنٛنِس وقتس منٛز یُس رحیم صٲبُن خاص خلیٖف اوس نتیٖجہٕ درٛاو اَتھ سلسلس منٛز چھُس واپس 50 ؤرِیو پٮ۪ٹھ تہٕ انجان کشمیٖری گوٚو تیٚلے ییٚلہِ مےٚ وفادار موج لیٚچھ تہٕ یہِ پھہلے تہٕ پیوٚو سارنٕے یاد مےٚ پٮ۪ٹھ لیکھزِ بہٕ تھاو کانٛہہ یُس تۄہہِ یہِ پرٛون یہِ قدیٖم نُسخہٕ وٕچھِو تۄہہِ ندیٖم صٲبس نِش یہ وٕچھِتھ کیٛاہ چھُ تۄہہِ محسوٗس کران؟ یہ وٕچھِتھ چھُ مےٚ محسوٗس گژھان کہِ اگر یِم نُسخہٕ محفوٗظ یِن کرنہٕ ییٚمہِ قومہٕ خٲطرٕ تہٕ مےٚ چھُ باسان یہِ چھُ تیُتھ سرمایہ اکھ یُس بنہِ کُنہِ یہِ چھُنہٕ بنان یہِ سورُے بنہِ علمُک سرمایہ چھُنہٕ بنان پتہٕ کالہٕ ییٚلہِ مٔشراونہٕ یی سُہ قومٕے چھُ ڈُبان ییٚتٮ۪تھ پتہٕ کالہٕ یی مٔشراونہٕ. سانٮ۪ن ناظریٖنن خٲطرٕ کیٛاہ چھُ تُہُنٛد پیغام؟ ناظریٖنن ہٕنٛدِ خٲطرٕ چھُ میون پیغام یی کہِ یُس زن پیروی کرٕنۍ چھِ پنُن رشوٲر بچاوٕنۍ چھِ پننٮ۪ن صوٗفین ہُنٛد اولیاہن ہُنٛد یِمن ہُنٛد محبت تھاوُن چھُ عبادت میون فلسفے چھُ عبادت چھِ کرٕنۍ خۄداے سٕنٛز راتس دۄہس امہِ بغٲر چھُنہٕ کِہینۍ کرُن کہِ عبادت تہِ گژھِ دِلہٕ سان یِنۍ کرنہٕ یوٚتام مےٚ انداز چھُ وٕنیُک تام کٲشرٮ۪ن چھِ صرف پونٛسہٕ بغٲر ییٚتہِ چھنہٕ عبادتھٕے کانٛہہ کران. جناب ییٚمہِ پروگرامُک کاز اوس اَسہِ صرف اَسہِ نِش اوس واریاہ کالہٕ پٮ۪ٹھ مطلب اَسہِ تۄہہِ آسوٕ اَمہِ برونٛٹھ تہِ وٕچھمُت حظ اَسہِ کَرِ واریاہن جایَن کَرِ اَسہِ کِتابہٕ کَرِ اَسہِ حظ رِلیٖز کَرِ اَسہِ صوٗفیت کِس رِلیٹِڈ کَرِ اَسہِ واریاہ کِتابہٕ حظ رِلیٖز مگر یہِ موقعہٕ مِلیو اَسہِ واریاہ کٲلۍ کہِ أسۍ آیہِ مہجوٗر صٲبنِس گرس منٛز ییٚتہِ سمکھے أسۍ حظ ندیٖم صٲبس اور ندیٖم صٲبس سمکھِتھ یہِ اَسہِ وٕچھ مطلب مےٚ چھُنہٕ باسان کہِ آز برونٛٹھ آسہِ کُنہِ جایہِ حظ وٕچھمُت حظ خاص کر اوس حظ اَسہِ یِہنٛدِس گرس منٛز چھُ مہجوٗر صٲبنہِ وقتُک حظ لِٹریچر حظ ییٚتہِ سُہ لِٹریچر یُس نایاب چھُ یُس نایٲبی منٛز مطلب یوٗتاہ چھِ تَتھ حظ پرابلِم گٔمٕژ کہِ مطلب کُنہِ جایہِ چھنہٕ تَمِچ ٹرٛوٗ مطلب یِم حظ اَسہِ رِیل کاپیٖز چھِ الحمدُاللہ ربِ العالمیٖن کہِ تِم کاپیٖز چھِ سارے وٕنکیٚس حظ مہجوٗر صٲبنِس یِم أمِس سٕنٛدۍ فرزن چھِ جناب فقیٖر ندیٖم مہجوٗر صٲب تٔمۍ سٕنٛدِ گرِ چھِ تِم حظ حتاکہِ اِن فیوٗچر تہِ چھُ اَسہِ یِہوے پٕلان کہِ أسۍ کَرو اکھ بوٚڑ بار ایٚگزِبِشن اکھ حظ کَرِ تَتھ منٛز ہاوو أسۍ پوٗرٕ پٲٹھۍ کہِ مطلب عام طور ہیٚکہِ عام اِنسان تہِ یِمن بُکسن حظ وٕچھِتھ یِمن کِتابن وٕچھِتھ حظ یُس سون ادب چھُ سون لِٹریچر چھُ سون کلچر چھُ سون میٖراث چھُ سُہ میٖراث سورُے کینٛہہ ہیٚکہِ اِنسان اِنشاء اللہ رحمان برونٛٹھ کُن کرو أسۍ اناوسمنٹ تتھ بارس منٛز سُہ ہاوو تۄہہِ حظ. دوٚیِم کَتھ چھِ خاص کَتھ چھِ مےٚ یہِ وَنٕنۍ حظ کہِ ندیٖم صٲبس یِم فقیٖر ندیٖم صٲب چھِ یِم چھِ آسان میکسِمم حظ بِزی یِم چھِ اللہ تعالیٰ سٕنٛز عبادتہٕ سۭتۍ آسان واریاہ زیادٕ رِیاضتس سۭتۍ آسان زیادٕ پَنہٕ آوٕرۍ حظ تَمہِ کِنۍ چھِ واریاہ لُکھ حظ یِمن فون کالٕز حظ کران یہِ چھُنہٕ تِمن پَیی کہِ فون کال کٕم چھِ تُلان حظ فون کال یِم رِسیٖو کران چھِ تِم چھِ اَسہِ حظ ییٚتٮ۪تھ برونٛٹھ کَنہِ حظ یِم چھِ رِضوان صٲب حظ رِضوان میٖر چھِ حظ یِم چھِ یِمن خاص مُریٖد خاص تہِ چھِ مطلب یِم چھِ وٕچھان تہِ ییٚتہِ حظ سورُے کینٛہہ چھِ یَتھ سِسٹمس منٛز حظ یِمے وٕچھان مطلب تۄہہِ چھنہٕ کٕہٕنۍ تہِ کَتھ حظ کٕہٕنۍ تہِ ضروٗرت حظ ندیٖم صٲبس فون کَرٕنۍ اگرے تۄہہِ اَتھ رِلیٹِڈ کانٛہہ تہِ اِنفارمیشن یِمن کِتابن بارس منٛز یا کُنہِ تہِ چیٖزس منٛز اِنفارمیشن آسہِ خاص کر یتھ لِٹریچرس کِس بارس منٛز آسہِ کنفٲرٕم کَرُن تۄہہِ چھِ رِکویسٹ یِوان کرنہٕ کہِ تُہۍ کٔرِو کٲشُر صوٗفی نامہ گرُپ یُس چھُ تتھ سۭتۍ حظ کنٹیکٹ تۄہہِ دِمو أسۍ پوٗرٕ اِنفارمیشن حظ اِنشاء اللہ رحمان اِن فیوٗچرس منٛز تہِ کرو أسۍ حظ ضروٗری کرو أسۍ حظ کہِ تُہۍ وٕچھِو یہِ لایو اگرے کٲنٛسہِ شک شُبہ آسہِ أسۍ ترٛاوو یہِ مارکیٹس منٛز حظ ترٛاوو یہِ سورُے مارکیٹس منٛز وٕچھِو تُہۍ اگرے اَسہِ منٛز کانٛہہ غلطی آسہِ یا مطلب تۄہہِ منٛز آسہِ نہٕ سمجھنس منٛز غلطی سُہ نیرِ حظ تٔتھی